Paix sur vous et bienvenue à tous. Salam alaikum wa marhaba bikoum. Alors aujourd'hui, nous allons faire un cours de conjugaison et vous allez apprendre à conjuguer les verbes au présent de l'indicatif. Vous savez, c'est très important de conjuguer un verbe correctement dans une phrase. اليوم راح نديرو درس حول تصريف الأفعال في الحاضر. Alors في اللغة الفرنسية عندنا ثلاث أفواج تاع الأفعال. On a trois groupes. On a le premier groupe, le deuxième groupe et le troisième groupe. Les premiers groupes, le premier groupe, voilà كيفاش نعرفوه هذاك اللي راهو بالأخضر. الفعل يخلص ب ER. Le suffixe ER مع الآخر تاع الفعل تلقاو ER. Comme par exemple les verbes aimer, chanter, regarder, écouter, manger, parler, etc. Donc vous voyez qu'à la fin de chaque verbe, il y a ER. في آخر الأفعال هذوما راهو كاين ER. Donc ce sont des verbes du premier groupe تاع الفوج الأول. أما الفوج الثاني فهو يخلص ب ER. إيغ. كما رانا نشوفوا في الأمثلة finir, grandir, grossir, maigrir, réussir, choisir, agir. راكم تشوفوا كامل هاد الافعال راهم يخلصوا اير. دونك سو سون دي فيرب دو دوزيام جروب تاع الفوج الثاني. اما الفوج الثالث فهو متنوع، يعني فيه بزاف. الفوج الثالث تقدروا تلقاوه يخلص باير ولا واغ ولا غو. نشوفوا امثله تاع اير كوم dormir, offrir, venir, courir. دونك نتوما راكم تشوفوا بلي هادو راهم يخلصوا باي ار كيما الفوج الثاني، ولكن في التصريف تاعهم ما رايحينش نطبقوا عليهم القاعده تاع افعال في الفوج الثاني، ولهذا حطيناهم في الفوج الثالث. نشوفوا ثانيا او اي ار voir comme savoir, vouloir, pouvoir, recevoir, etc. et le re comprendre, dire, écrire, faire, lire, boire, etc. إذن هادو هما 3 أفواج تاع الأفعال في اللغة الفرنسية، واليوم إن شاء الله راح نصرفوا فقط الفوج الأول والفوج الثاني، يعني أفعال تاع الفوج الأول والأفعال تاع الفوج الثاني. مع الحالات الخاصة راح نمد لكم واحد الأفعال اللي قاعدة تاعهم خاصة بهم، ما يتبعوش القاعدة العامة. ولكن قبل ما نبداو أدعوكم إلى الاشتراك في القناة. Je vous invite mes chers amis à vous abonner, à activer la cloche، تفعيل الجرس حتى تتلقاو الدروس يعني بطريقة تلقائية. كل ما ندير درس راح يلحقكم بطريقة تلقائية، واشتراككم راح يشجعني بزاف. وما تنساوش خلوا تعليق. يلا نبداو مع الفوج الأول، les verbes du premier groupe comme le verbe parler. Alors le verbe parler يخلص ب ER كي ما يكونش مصرف، لكن كي نصرفوه هذاك لو ER نحيوه ونحطوه في بلاصتو اون تيرمينيزون اللي هي لو او اس او ONS EZ ENT. دونك مع راكم تشوفوا مع كل ضمير يتبدل لا تيرمينيزون تتبدل. دونك جو بارل E, tu parles ES, il parle E, elle parle E, on parle E, nous parlons ONS, vous parlez EZ, il au pluriel ou elle au pluriel parle ENT. هذاك le ENT il est muet، genre ما ننطقوش parle donc ENT، ou le E مع je, tu, il ou elle ما يتنطقش donc on parle. نزيد لكم مثال آخر هو le verbe aimer. alors aimer يخلص ب ER، c'est un verbe du premier groupe qui نصرفوه يولي j'aime E, tu aimes ES, il ou elle ou on aime E, nous aimons ONS, vous aimez EZ, il ou elles aiment ENT. أما الآن راح نشوفوا واحد الحالات خاصة معروفة، هادو لازم تعرفوهم، لازم تعرفوا كيفاش تصرفوهم. كيما لي فيرب اون سي او ار، معناتها الافعال اللي يخلصوا ب سي او ار مع الاخر كلهم كيفاش يتصرفوا عادي لا ميم تيرمينيزون، ستادير مع جو ندير او، مع تو ندير او اس، مع إلو ألو أون ندير لو او، مع نو حالة خاصة نديرو لا سيدي. هذيك تشوفوا تحت السي كاين شغل 5 صغير نكتبو هكايا، هذيك هي لا سيدي. على خاطرش لو كان ما نديروش لا سيدي نقراوه كومون كون، ما يتقالناش كومونسون. الوغ لازم نديرو لا سيدي مع نو، ومع فو ما نديرو والو، يعني غير لا تيرمينيزون او زد، ومع إلو ألو بلوريال نديرو كيف لا تيرمينيزون او ان تي، ما نديروش لا سيدي. ستادير هنا التغيير راح يكون مع نو فقط، نديرو لا سيدي باش يتقرا لنا س ما يتقرا ك. دونك نصرف لكم الفعل نقولو جو كومونس او، tu commences ES, il, elle, on commence E. Nous commençons، ولازم نديرو لا سيدي في السي سينون تتقرا لنا nous commençons.
وهذا خطأ. Vous commencez EZ, il ou elle commence ENT. نروحوا للفيرب لو دوزيام فيرب اللي بجي او ار، يعني الافعال، كل الافعال اللي تخلص بجي او ار مع الاخر التصريف تاعها راح يكون دونك لا ميم تيرمينيزون. جو مانج او، tu manges ES, il, elle, on mange E. مع نو هنا اللي كاين التغيير، مع نو ما نديروش او ان اس ديريكتومون، وانما لازم نزيدو لو او. راكم تشوفوا قدام الجي راهو كاين لو او ان اس، معناتها او ان اس ماشي او ان اس وحده، باسكو سينون يتقرا لنا نو مونغون. لازم نزيدو هذاك لو او باش يتقرا لنا نو مونجون. او ان اس. Vous mangez EZ, il ou elle au pluriel mange ENT. وهذه القاعده تطبق على كل الافعال اللي يخلصوا بسي او ار و جي او ار، قلت كل الافعال. هنا نروحوا نشوفوا افعال واحده اخرى اللي تخلص او تي ولا او لي. بصح هنايا هذه القاعده ما حش تطبق على كل الافعال اللي يخلصوا او تي ولا او لي. هاد مديت لكم الافعال اللي معروفين. دونك كيما لو فيرب جوتي، هذا لو فيرب جوتي راه يخلص بتي او ار مع الاخر. كي نصرفوه يولي جو جيت، ندوبليو تي، نديرو دو فوا لو تي، زوج خطرات لو تي. راكم تشوفوا كاين دو تي. دونك جو جيت او، لا تيرمينيزون هي ما تبدلش. او tu jettes ES, il ou elle ou on jette E avec deux T. Nous jetons un seul T ONS, vous jetez un seul T T واحد EZ, il au pluriel ou elle au pluriel jette avec deux T. هنا نديرو دو تي ENT، معناتها ندوبليو لو تي، نديرو دو فوا زوج خطرات لو تي مع كل الضمائر، غير مع نو وفو اللي ما نديروش دو فوا تي. اما الفعل الثاني ابولي معناتها اتصل، ابولي هنا لو ال ثاني نديروه زوج خطرات، نديرو دو فوا لو ال، غير مع نو وفو اللي ما نديروش زوج خطرات. دونك جابيل E avec deux L E, tu appelles deux L ES, il ou elle ou on appelle deux L E, nous appelons, on a un seul L ONS, vous appelez un seul L EZ, il ou elle au pluriel appelle deux L ENT. Alors هنا عندنا لو فيرب acheter. هذا لو فيرب acheter ماشي كيما لو فيرب jeter، ما راحش ياخد 2 تي وانما راح ياخد لاكسون. شوفوا لو فيرب acheter كي ما يكونش مصرف يتكتب بلا لاكسون، ولكن كي نصرفوه ياخد لاكسون سور لو او، لاكسون غراف. دونك j'achète E, tu achètes ES, il ou elle achète E. Nous achetons. Alors ici il n'y a pas l'accent sur le E. راك تشوفوا le E مكتوب بالكحل ماهوش بالأحمر وما فيهاش l'accent. Nous achetons ONS. Vous achetez EZ. Il ou elles achètent avec accent ENT à la fin. كاين واحد الملاحظه لازم نديرها، حاجه مهمه، حذاري. الفعل الي، لو فيرب الي راكم تشوفوا يخلص ب او ار كي ما يكونش مصرف، بصح هو ماشي من الفوج الاول، il fait pas partie des verbes du premier groupe. c'est un verbe du troisième groupe. وعلاش؟ على خاطرش ما يتبعش القاعده ويتبدل. دونك c'est un verbe du troisième groupe. وشوفوا كيفاش يولي كي نصرفوه في الحاضر. je vais VAIS, tu vas VAS, il, elle, on va VA, nous allons A2L ONS, vous allez A2L EZ, il au pluriel ou elle au pluriel vont VONT. نروحوا الان لافعال الفوج الثاني، لي فيرب دو دوزيام جروب. التصريف تاعهم بزاف سهل وبسيط جدا. تنحيو لو اي ار هذاك اير وتحطوا في بلاصتو لا تيرمينيزون اللي هي اي اس اي تي I 2S 2S ONS I 2S EZ I 2S ENT. عندنا مثال le verbe finir. Donc finir نحي IR ونقول je finis IS, tu finis IS, il finit IT, nous finissons I 2S ONS, vous finissez I 2S EZ, ils finissent ou elles finissent au pluriel I 2S ENT. Bien sûr القائمة طويلة تاع الأفعال الفوج الثاني، راه عندنا des exemples هنا comme faiblir, frémir, aplatir, grandir, unir, bâtir, surgir, etc. كاين بزاف. نزيد لكم أمثلة واحدة أخرى. le verbe rougir au présent. je rougis IS, tu rougis IS, il ou elle ou on rougit IT, nous rougissons I2S ONS, vous rougissez I2S EZ, il ou elle au pluriel rougissent
I2SENT. On a le verbe grandir, je grandis, IS, tu grandis, IS, il ou elle, on grandit, IT, nous grandissons, I2SONS, vous grandissez, I2SEZ, il ou elle au pluriel, grandissent, I2SENT. Voilà, donc c'était la conjugaison des verbes du premier et du deuxième groupe, plus les exceptions. بالحالات الخاصة. إن شاء الله تكونوا استفدتوا وفهمتوا مليح. Alors je vous dis à la prochaine vidéo. Soyez positifs, vous êtes les meilleurs. Paix sur vous.